وڏي آواز سان مديني واري سائين تي صلات ۽ سلام پڙهو. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين صدق الله مولانا العلي العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما يڪ زبان ٿي، سجاڳ ٿي، وڏي آواز سان مديني واري سائين تي صلات ۽ سلام پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا حبيبنا وطبيبنا محبوبنا محمد وآله واصحابه اجمعين. نگاهه ولي مين يه تاثير ديکي هي نگاهه ولي مين يه تاثير ديکي هي بدلتي هزارون ڪي تقدير ديکي هي الله الله ڪرني سي الله نهين ملتا يه الله والي هين جو الله سي ملا ديتي هين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو! الله تبارڪ و تعالي ڪريم رب جا احسان ۽ ٿورا، جنهن مالڪ رب ڪريم اڄ اسان کي پنهنجي مرشد جي آستاني تي آندو آهي. منهنجا پيارا دوستو! الله تبارڪ و تعالي جي پاڪ ڪلام مان هن فقير هڪ آيت ڪريمه تلاوت فرمائي، ان ۾ رب ذوالجلال الله جي ولين جو شان ٻڌايو آهي. زور سان چئو سبحان الله، ڏاڍيان چئو سبحان الله. انشاء الله سهڻي ساجن سائين جو خطاب ٿيندو دليون ٺري پونديون. الله تبارڪ و تعالي پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، ان وليي الله، جيڏي مهل ٻانهو چوي ته بيشڪ منهنجو دوست الله آهي، منهنجي دوستي رب سان آهي، اهو الله، الذي نزل الڪتاب، جنهن رب قرآن نازل ڪيو آهي. ڪهڙي رب؟ ٻيو ڪو الله نه، ٻيو ڪو خدا نه، اهو رب جنهن مديني واري سائين تي قرآن نازل ڪيو آ. جيڏي مهل ٻانهو چوي منهنجي دوستي الله سان، جنهن رب قرآن نازل ڪيو، ان الله سان هاڻي مان دوستي ٿو رکان، اوڏي مهل رب ٿو اعلان فرمائي، وهو يتولي الصالحين. اي انسانو ٻڌو! مان الله به ان جو دوست بڻجي ويو آهيان. چئو سبحان الله. معنيٰ هن آيت ۾ ڳالهه سمجهه جي آ ته الله تعاليٰ ٻنهي پاسي دوستي جو ذڪر فرمايو. جيڏي مهل ٻانهو چوي منهنجي دوستي رب سان آ. جيڏي مهل ٻانهو چوي مون دنيا سان تعلق ختم ڪيا، مون پنهنجي دل پنهنجي رب کي ڏني. اوڏي مهل الله ٿو فرمائي ته مان به ان ٻانهي جو دوست بڻجي ويو آهيان. سبحان الله. هاڻي ٿي دوستي، رب جي دوستي، الله جي دوستي. رب واحد القهار ڪنهن کي پنهنجو دوست بڻايو، ڪنهن کي محبوب بڻايو ته الله ٿو فرمائي ٻانها هاڻي جيڏو مان رب وڏو آهيان، جيڏو منهنجو شان اعليٰ آهي، ان شان جي مطابق توکي به جڳن ۾ مشهور ڪرڻ وارو آهيان. پوء ڏسو ته سڄي سنڌ ۾ منهنجي مرشد دلبر سائين جو نعرو ئي نعرو آهي. هن پاسي هليو وڃ بلوچستان کان هن پاسي وڃي پنجاب لڳي، هر پاسي ڏس ته دلبر سائين جا نعرا ئي نعرا لڳا پيا آهن. سبحان الله. هي الله جي ولين جو شان آ. هاڻي الله رب ڪريم جو ڪنهن کي دوست بڻايو، ڪنهن کي محبوب بنايو، هاڻي رب ٿو مشهور ڪري، ان مشهور ڪرڻ کي الله جي حبيب مديني واري سائين بيان فرمايو. پڙهو صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله. دوستان محترم! الله تبارڪ و تعالي ڪنهن ماڻهو کي دوست بنائي ٿو. مديني واري سائين فرمايو ته جيڏي مهل رب ڪنهن کي محبوب بڻائيندو آهي اوڏي مهل اذا دعا جبرئيل رب جبريل کي پاڻ ڏي سڏيندو آ، جبريل هيڏي آ تو ۾ ڪم آهي. جبريل اچي عرض ڪندو، منهنجا مولا! مان تنهنجو تنهنجي خدمت ۾ حاضر ٿيو آهيان. رب حڪم ڏي ڇا ٿو فرمائين؟ الله ٿو فرمائي، او جبريل ٻڌ! بغداد جي، عراق جي، علائقي ۾ هڪڙو منهنجو سهڻو دوست عبدالقادر نالي رهي ٿو، ان سان مون الله دوستي رکي آ، او جبريل تون به دستگير جو دوست بڻجي وڃ هليو. دوستن ۾ الله جي ولين ۾ وڏي ۾ وڏو مقام آهي، مرتبو آهي ته سهڻي پيرن جي پير دستگير جو آهي. چئو سبحان الله. يارهين واري جي محفل ۾ آيو چئو سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. سبحان الله. حضرت جبريل ٿو عرض ڪري مولا هائو دستگير کي ان عبدالقادر کي سڃاڻيان ٿو. الله ٿو فرمائي ته او جبريل مون ان ٻانهي سان محبت رکي هاڻي تون به ان سان محبت رک. هاڻي وڃي ست آسمانن ۾ اعلان ڏي هر آسمان جي ملائڪ کي وڃي ٻڌاء ته الله عبدالقادر جو دوست آهي ۽ رب جي جو دوستي ٿي، جبريل جو جو اعلان وڃي ٿيا، آسمانن ۾ پڙا ڦريا ته پوء مشهوري ڪيئن ٿي؟ هڪڙي ڏينهن بغداد شريف ۾ دعوت هجي، وڏا وڏا بزرگ الله جا ڪامل ولي آيا هجن ته انهن ۾ بزرگن ۾ هڪ بزرگ هڪ ٻئي ۾ ڳالهه پيا ڪن ته ادا بغداد شهر مان هڪڙو نوجوان سيد زادو آيو آ. چئو سبحان الله. اهڙي ته الله زبان ۾ تاثير ڏني اٿس جو هيئن هٿ کڻي رب کان گهري ته الله عطا ڪري ٿو ڇڏي. جيڪي نڌڻڪا اچن ٿا سدورا بڻجي ٿا وڃن، ندورا دستگير جي در تي اچن ٿا ته ڀاڳن ۽ بختن وارا بڻجي ٿا وڃن. انهن ۾ هڪڙي وڏڙي ڄمار جو حضرت شيخ علي هيئتي نالي ويٺو هجي، اهو ٿو چوي ته ادا توهان زمين جي ڳالهه ٿا ڪيو پر مون کي الله اهڙو نور ڏنو آ جو زمين تان ويهي ست آسمان ڏسان ۽ هر آسمان ۾ ڏسي رهيو آهيان، هر ملائڪ دستگير جو شان ڳائي رهيو آهي. توهان ته زمين جي ڳالهه ٿا ڪيو، الله تعاليٰ پنهنجي دوست کي آسمانن ۾ مشهور ڪيو آهي. سبحان الله. چئو سبحان الله. منهنجي مرشدن ڪريمن به غوث اعظم کي سڏڙا ڪيا آهن. غوث اعظم او مرشد جيلاني غوث اعظم او مرشد جيلاني ڪر اسان تي نظر ڪا نوراني غوث اعظم. زبان خالي نه ڇڏيو مون سان گڏجي پڙهايو. غوث اعظم او مرشد جيلاني ڪر اسان تي نظر ڪا نوراني ٻيڙو ٻڍڙيء جو جانب تو تاريو مردو جيئرو ڪري تو اٿاريو تنهنجي جاري ڪرامت ۽ ڪاني تنهنجي جاري ڪرامت ۽ ڪاني ڪر اسان تي نظر ڪا نوراني. سبحان الله حضرت پيران پير دستگير هڪڙي ڏينهن پنهنجي محفل ۾ ويٺا هيا الله جي ذڪر ۾ ويٺا هيا. ته هڪڙي سائله آئي آ، عورت اچي عرض ٿي ڪري، او دستگير! شاديء کي 12 سال ٿي ويا، الله اولاد نه ڏنو آ، دستگير تون هٿ کڻ ته رب اولاد وارو بنائي. سبحان الله سائين جن الله جي ذڪر ۾ هجن يا نظر مٿي کنيون نظر جهڪائي فرمايو ته اما تقدير ۾ ڏٺو آ ڪو اولاد لکيل ڪونهي تنهنجي تقدير ۾ اولاد ڪونهي رب تنهنجي لاء لکيو ئي ڪونهي مريدياڻي به هئي دستگير جي سبحان الله اسان کي به عقيدو اهو رکجي پنهنجي مرشد جي در تي اچون عقيدو اهو رکنداسين ته موڪلائينداسين عرض ٿي ڪري قبلا جيڪڏهن تقدير ۾ نصيب ۾ هجي ها ته تنهنجي در ڪونه اچان ها، گهر ويٺي ئي ڪم ٿي وڃي ها، تنهنجي در تي ان جي لاء آئي آهيان جو نصيبن ۾ نه هوندو آهي توهان لکي عطا ڪري ڏيندا آهيو. جيڪا شيء تقدير ۾ ڪونهي وٺڻ جي لاء ته توهان جي در تي ايندا آهيون. نه ته گهر ۾ هر شيء ملي ٿي. ماني آ، ٻوڙ آ، ڀاڄي آ، ٻار آهن، ٻچا سڀ ملن ٿا. قبلا تنهنجي در تي ان جي لاء ٿا اچون، جيڪي نه ٿيڻ وارا ڪم هجن، سهڻو مرشد دلبر سائين هٿ کڻي ته اهي عطا ٿي وڃن. سائين جن وجد ۾ هجن. جيڏي مهل اها ان عورت جو ڳالهه ڪئي ته سائين جن هٿ کنيا، اي منهنجا مولا! هيء عورت منهنجي در تي آئي آ، دستگير جي سائل بڻجي آئي آ، منهنجي در تي سوال ڪيائين، مولا هن کي هڪڙو پٽڙو عطا فرماء. سائين جن ۽ دعا جو گهري ته هاتف مان الله جي طرفان آواز آيو ته او عبدالقادر هن کي اولاد نه ملندو تو پاڻ تقدير ڏٺي اولاد نه ملندو ۽ چين ٿو پٽ ڏي مولا ڀلا ٻه پٽ عطا ڪر دستگير هڪڙو ڪون ملندو چين ٿو ٻه ڏي مولا ڀلا ٽي پٽ عطا فرما ڪون ملندو اولاد مولا ڀلا چار پٽ عطا فرما سبحان الله سخي جو در آ سخي جي در جا ڪتا به ڍاور هوندا آهن. سائينن دعا گهري مولا ست پٽ عطا فرما. الله جي طرفان آواز آيو او عبدالقادر ان عورت کي خوشخبري ڏي ته تنهنجي صدقي مون الله ستن پٽن وارو بنايو آهي. ههڙو ڪامل مرشد سهڻو دلبر سائين هجي وري دستگير جي دامن ۾ هٿ هجي اسان ننڌڻڪا ناهيون ڌڻين وارا آهيون. ڏٺا اها ڪوتاهي ڪمي اسان ۾ پاڻ ۾ آ جو اسان جي مرشدن کان پاڻ پري هون پر اڄ به جيڪڏهن مرشدن جي دامن مضبوط جهلينداسين ته رب اسان کي عزتن سان مالا مال ڪري ڇڏيندو. منهنجو چوڻ تان نه ٻڌڻ الله تعالي پنهنجي بارگاھ الٰهي ۾ قبول ۽ منظور فرمائي وما علينا الا البلاغ.